آته چیز کار، خود تو مخری؟ کم صبر، ما تقسیم بر سه کنم. مرغ هم نمخوریم دیگه، ببخشین. نمخوریم اصلا، گشنه. نه. خودت بخور. نه. در فایده داره. آته ای تقسیم کدامش تقسیم سه؟ ایش تقسیم دو، دیش تقسیم سه. ایش از مایه. خیر، یک دنیش ما تایم ده خانه. ما تای. نمخورم. آوا زده ما مورم. بیش خیره. یعنی چی چخم؟ نه، می‌خوای پیش زاری کنم بیشی؟ اما توله ر بایرین که ما دم یاد قدیما یک توله بخشید دیم، غم غلش نه او. بچم ده کجای توله؟ گیر ندی. اوه، اتای امو توله از ما ده کجا شد؟ امو برنجی. توله چیز نه آته. بایر کن می سلمان. مقصد ما توله که آوردم ده بخش شیشته نمی‌تونم. آته ما برم ساعت درس درم. درس داره؟ گوش که مو اینجا محفل کنسرت برپا منی، تو موری خانه. شما دو نفره کنسرت برپا. بایرم توله ر بایرم بلا ده پس تر جای که رفتی. خو، خو. پس چیز خیلی گفتیم ده پاکی؟ هم پاکی را راستی مار بدی. پاکی از کیه؟ پاکی از خود خور مار بدی. اور نمیدیم، دکترا اجازه نده. چیکه؟ گفته او را یک نفر استفاده کنه. ای او چیز فرق مونه؟ او گا چهار پنج نفر از یک پاکی استفاده می‌کرد. حالی تو شخصی جور. یک دانه بخش بیخر. بایرم او توله را. آوردم آته، نه. چرا دیر میری؟ گم بوده، جایش دادم. گم که دادم. بیجان یک. تو یو زمان نو چطور قپچ قپچی دیره؟ یعنی میزه، چی میزه آوردم، ما بیشم. باش که ما ده یاد من منده که نمنده، گاه مو فتیا به میرزا را ده یاد منده که گوشم کردی؟ خود تو چیکار میشی بندار نیاته که ما نیشتی پیش در؟ ما یعنی خیلی پیشم زی، همین پیشم زی گو خیلی آوردم ما. پیش از او، آره، پیشتر مالته سلام نزدی که من از دل هم سلام نزدی. بابا رضا دیگه قدر نقل نک، بلک رضا آوردیم. غم غلط کنی. تو می کمک اوقات خوش بگره تای. ای مو بیدا ده یاد منده که گاردیم، مو گفتیم ما توله زدم تو قد بیت بخوان، خو؟ خو. ما سود آب میرزا می‌زنم، خو؟ دیگه سود بلد نیم. امو گاینر ده. گاینر. او صدام نمیده. بیزن، سخت مزه میده دیگه. روز جمعه، روز جمعه سنگ ما شمارم، ای چکر گشته پولی کو شمارم. پولی کو شه عجب پول است عزیزم، ای دخترای کوشه مقبول است عزیزم. دم تو گرم. اصلا می‌خوانی تو؟ یک دو دنه دیگر هم می‌خوانو. حتی ده از جوانی افتیدم. پیش از یک تو در کوشه رفته دی؟ پیش از یک آبی بایم یک دو دنه رفیقم. آته تو چیز میگی؟ بیزن دا. ما قدابیخ میگیم. باش یک دفعه. قدابیخ میگیم. باش یک دفعه بیم باید. های عجب دیوانگی ها می‌کند دل، ای تو را از ما تقاضا می‌کند دل. تو را می‌خواهد دل، دل لحظه لحظه، ای عجب خواهشی به جا می‌کند. بس، بس، بر بیا. خب ما قرار قرار رفتیم دیگه، خانه شما آباد. پاکیر ما صبح خانه شما. بر، بر. خانه آباد باشه. بر، بر. آقای، خانه آباد باشه. خوش آمدید. برو تای توخ که از داله گو خیلی بال نکنم. آه، تای تو چیز کده، چرا شرم نی؟ رفیق از تو دوزینه، رفیق از ما دوزینه، کی ده اینجی؟ خود تو چیز خیلی بال نیست خانه. خب، خوب شد رفت. آتای، ما یک گپ بگیم تو را، ما چون قارت بل مایه نمایه. آتای، از این بعد گو کس ده خانه که ما ده امور قنجغم زو هستم، سه تو را بگی، چرخم تو را گفته، هر کس مایه تو میوه ر نمیدی. خب، بیسه مرده پیش خشته، چند دانه خورده از کی تا بال. امو دختر که آمده اور گفتی که گو خیل بال نکو، درو برویش میگی. رفیق خو ره میگه گو خیل بال نکو، وا کټه آدم بلده یک چیز از تو ده خانه که آمد مثلا گو خیل بال کنه، ده نظر تو مه او بخشی گم زو ناخوبت منه؟ از خانه بر شده مره چرا اور رقم مونی؟ هر کس که ده خانه مایه تو امی رقم مونی، قنجغ ازو چرا اور رقم مونی؟ طرف بازار تو پیاده موری، موتر ده خانه، ده پیش خانه اور میگری استاد مونی، چرا اوتر نیاتی؟ پیشتر هم رفیق تو آمده، هر کس که تو موگی از خانه گو خیل میگره بال نه. وا مگر بخشی یک امزو نام بدی نه، یگان چیز از تو بال نه، از خانه میگره یا از تو ره گو چیز تو میگره. دیگه امو مردکه خوب گفته که شمو ده خانه شمو هر خیل کس فراوان درین، پیسه سم سه میگره رئی نه، موتر میگره پیش خانه استاد مونی. چرا اور رقم مونی؟ یگو کس فکر کنه که یا کشته بخی ده مرگ دیگه، هیچ خیل ندرن. مالتر میگیری پیش بال نی. خود تو کس ده حال از خود تم دل تو نموسه. میگی ما بیشتر موتر پیش خانه استاد کنم، خودیم پیاده برم طرف بازار. ای دختر نام چیز خیل بود، امی دختر؟ نورزیه بود. والله کمک بد شد، امی نورزیه خوب دختر معلوم شد. بخدا کلگی آدم را مالی ما لایق بایی امی. امو لایق اول نمره از ما بود. ما ده اینال که برم ده صنف اینال قنجغ هر کس قصه نه. ما ده خانه آزاده رفتم، اینی رقم آتش، اینی رقم کد. او رفیق تم نموگه، خود تو خوب تمام کارت خلاص شد، رفتی بلده چیز زده، کنزی چیز خیل میگه، توله گرفتک زد. تو زختی وقتی شو که شد، زخت تو میگی بر خانه خو. والله گفتم بچه ما تای مام خود ما خدایش اگه راست بپرسی خود من بعد موقع متر که آته تو یکی نیه مثلا که تو رفیق رو اور رقم موگی، رفیق از مر اور رقم موگی. قد آبیم چیز کار نی، قنجغه بیکیم از یا کسته تا بیگر جنگ مونی، چیز کار، چرا جنگ مونی؟ چرا هر خیل سر هر چیز نق نق؟ همی مالتر تو مقصد چیز مونی، کش کم مالتر باشه. یک دانه مخورد او دختر، غدر نمخورد. خو خیر، صبح بایر بگی دو دانه مالتا بخر نورزیار بگی خو. اره بگی ما قدی روزنه رم بخور تو راتیم از خانه. یک توره دیگه، امی آزاده؟ او آته تو ده اوش چیز کار دره؟ ملاله تو زیران مار گفته ده گودن دختر خوب پیدا کن. او به شرط که قبول کنه. تو امروز ما تو کته اور بیاب کدی. دیگه اولا صبح مور بگی یک دفعه بایا. امور خوب سر کو اخلاق ازو چی رقمه. دیگه ام خانواده ازی چی رقمه، ما خو نرفتم، تو رفتی. امور هم خود چی خوب آدم بود، خانواده شم خوب آدم، قدر تحمل کد نه. چه خواست دیر مونجا ما دی سرش گفتی یک ده کابل هم همی زندگی ده قدر کابلی بقد بگیم گفت. مونج کابلی نگفته قنجغه تو؟ کابل بوده؟ سست نیه؟ نه، مونجی گوش کارای وطن را می‌تونه؟ ده درس پخته یه مقصد دیگه. ما ده کارای اشتبال ده خانه‌ش نرفتم، خبر ندارم. خو، خو. ده نظر تو مه او بخشی گم زو ناخوبت منه؟ از خانه بر شده مره چرا اور رقم مونی؟ امی یگو کس که مینجی باید تو امو خودم زمرد کنه گفته که تمام خندیده میا. خندیدت نه، ما اینک زدم به مو خاطر نه، اینک چون مثلا تو سیلت نمی‌تونی خو.